السلام علیکم بھائی جان، اس تے پے وارث 4 کے مووی اس وارث دی دکان پہ تے جڑا نا اسا وندے پے دیاں دا انٹرویو گنن اج اتوار ہے پی اسا کے جڑا نا میرے تے اس تے انٹرویو گنن نے انٹرویو گن کے تو اپ نے دکھے سو بلا جڑا مکمل ویڈیو اے ہن تو اپ دکھے دے پے اس ساری گدی ہے بھائی تے اس تے بڑی تے وندے پے تے گدی دے وان کے سنائے تے کرے تو تے جڑا نا اسا انٹرویو گنن دے دیاں دا جڑی تے پے स्पेशल गड्डी कराई वे से गड्डी ग्राहक जड़ा ना गड्डी दे बह के से अस ने से भला आगो तो आपको वन के दिखे ने से ठीक है तब तक के लिए अल्लाह जिने के दे दे पावे गड्डी सही पहुंच गए ए दो सारे लांदे पए ने सारे नाल दोस्तन पए सही जिने के दे दे पावे मोहम्मद इमरान भाई उन्हें नवी गड्डी के दे इने के दुआ मंगसो के अल्लाह पाक इने को रंग ले से के इन नाल मुख्तार भाई हैं और उन नाल सतार भाई हैं बे सारे दोस्त ने साना संगत करने पए کہ ہونا سان جیا کہ اگو جلے پے انشاءاللہ تو اگو عوام مل دی کہنے اور دھیان بھی دی کہنے چلے ٹوکن دینے پے کہ دے پے اے نو بھائی ہن بیٹھے تے ٹوکن لگا پے اتنا سی 50 روپے ہوندے ٹوکن دا سارے اے جڑا نا والا لنگر چلایا وندا دے لنگر تے جو 50 روپے گندن تے لنگر واسطے کیوں کہ لنگر نال چلدا پے کہ دے دے پے او سارا سسٹم سارا جو سسٹم ہے لنگر چلتا ہے نا جی جی الحمدللہ اچھا باقی جو نظام ہے رش صاحب خبر ہونا پہ کہ نہیں جی جی بالکل کیوں نہیں انشاءاللہ اچھا کوئی مسئلہ مسائل تو نہیں ہے نا کوئی نہیں ماشاءاللہ بالکل اچھا چلو ٹھیک ہے سر جی تو انشاءاللہ اگلا سٹ اپ بھی کہنے ہے کہ دے دے پے ہوں چاچو ہوں پے نو منٹ تے اے بھائی جڑے دے دے پے ہو عوام میں لام واسطے ائی کھڑی ہے لائن تے نکال سارا السلام علیکم بھائی جان وعلیکم السلام بھائی جان تو سکی تو آئے سادہ سا ملتان شریف چو ملتان چ آئے اچھا تو چوکے مریض جڑا نا یہ ان پے بیمار ہن پے انہاں کو شفا وغیرہ ملی ہے یا کوئی پیر وغیرہ فراڈ وغیرہ تو کہیں نہیں کہیں نہیں نہیں سائیں فراڈ وغیرہ نہیں یہ سارا اللہ اللہ کام ہے تے اللہ دی تفیل ہو اسے اللہ تے چھوڑ دیتی ہے گھن کے آندے پے اچھا کچھ چھیواں چکر ہے چھیواں چکر جی ہاں شفا تو ملدی پئی ہے یعنی بس ملدی پئی ہے تا آندے پیسے نہیں تے سائیں کون کیونکہ اسا دے پیسے اچھا عوام تو بہت زیادہ رش ہے تاکہ کوئی پیر وغیرہ فراڈ وغیرہ والا سسٹم تو کہیں نہیں کوئی مسئلہ مسائل تو کہیں نہیں کوئی نہیں کوئی نہیں اچھا ٹوکن وغیرہ تو ٹائم تے ملدا پے جی ہاں سر دم شام یعنی کہ ٹائم تے کروین تے پے یا کوئی مسئلہ مسائل اگر کوئی ہے تو دسا سکدا نہیں سائیں بڑے اچھے ہیں جڑا انہاں دا خلوص ہی اچھا ہے ساڈے نال اساں آنے ہاں ساکو اچھی ویلکم کرے نے ساکو اچھا مل دے مہربانی ہے تواڈے جڑے بال بیمار نا کیا کیا مسئلہ ہے کیا ٹھیک ٹھیک سارے ایک بال کو ہے سائیں مرگی دے دورے پوندے اچھا مرگی دے ہاں بے بال کو ہے سوراخ ہے دل وچ اچھا بس والو اللہ چنگیاں کرن والے ڈاکٹر نے آپریشن دسا جی ہاں تے ڈاکٹر تو والا سا اڈے آ گئے ساکو کہیں نے دسے ہن اسا اللہ تے امید رکھ کے تھ چکر لے سو جتنے ساکو حسن پیر صاحب اچھا تو سا کتنی دفعہ ایتھے آئے کھڑے ہوئے اسا سائیں 6ویں دفعہ 6ویں دفعہ آئے کھڑے تو شفا ملدی پئی ہے ملدی پئی ہے جی الحمدللہ ٹھیک ہے مہربانی ادے تے اسا انٹرویو کیتے بندے کولو ہوا کہ جڑا اسا 5ویں 6ویں دفعہ آئے کھڑے تھے سر مریض کو شفا ملدی پئی ہے جڑا ہے نا تے ادے تے پے وے ادھر تے پے ساری عوام اے پے تو دکھن دے پے اس سائیڈ تے ادے پے وے تے جڑا نا اے نے گورام آ گئے تے اے بھائی بندے کولو پوچھے بھائی تو سکھ پے اسی جو بادو ہے کیا بادو اچھا تو کیڑے مسئلے واسطے تا نے سر پیڈ صحیح ہو اچھا کتنی دفعہ لے چوتھی دفعہ چوتھی دفعہ کوئی فرق محسوس تھی نا بتا کو یا کہنا اچھا اتھے کوئی مسئلہ مسئلہ تو کو نہیں ملدا بیا یعنی کہ کوئی ٹوکن وغیرہ دا یا کوئی پیسے وغیرہ یا اتھے سائیکل سٹینڈ جی میں کار تو ساتھ ہے اپنے کوئی مسئلہ مسئلہ لگا نہیں تھا ہر شے ٹائم تے ملدی پئی ہے تم ٹائم تے کروین دے کھڑے ہوئے جی اچھا اتھے کوئی مسئلہ نہ پے تو سارا ساتھ ہے کھلی دل نال نا نا ٹینشن کشے دینی کی نہیں کوئی کوئی ہے اے ناظرین تو سڈے دے پے ہے جڑا نا تو کو دکھائے سے جڑا نا کوئی مسئلہ مسائل کہ نہیں اندا پیا پیر دیاں دے طرفوں تے جڑا نا ٹائم تے کم تھیندا پے ٹوکن بھی ٹائم تے دیندے پے جڑا نا تے دم بھی ٹائم تے ترتیب نال لیندے پے تے جڑا نا ہر کیندا اپنا اپنا نمبر رہندے پیا اور نمبر دے نال بھی سارے کو دم کرندے پے دے دے پے سارے اس سائیڈ تو کو دکھے دے پیسے عوام دے دے پے وے بھائی جان تساں کتھے آئے دے اے بن بوسے جو آئے ودن ملتان دے نالو جی بھائی اچھا تہاڈا کیا مسئلہ ہے میری اولاد ہے اچھا یہ سائیں دے دے پے بھائی جان جڑا تو دکھے دے پیسے انہاں دی اولاد کہنے یہ اولاد واسطے آئے ودن یعنی کہ تے
کتنے سال تو تقریباً تھان دے کھڑے ہوئے یا کتنا چکر چار دم کھڑے ہیں تقریباً چار ہفتے ہو گئے ہیں اچھا کوئی دوا کو محسوس وغیرہ تھیندا پے ان دا بھائی فرق آ رہا ہے فرق آ رہا ہے اچھا اے تے پے بھجن جڑا نا سبا بندے کول پوچھ جڑا نا انہاں ایک سا کو وی جن کے شفا ملی پئی ہے جڑا دم کرویندے کھڑن جڑا نا کوئی تو مسئلہ مسائل تو کوئی نہیں پوندا جڑا ٹوکن دا یا دم دا جن کے تا کوئی راچ کر دے جی کوئی مسئلہ مسائل نہیں ٹھیک ہے نا میں تو کو دکھائے سے جڑا نا سارا کچھ پوچھ کے انہیں کو جڑا نا تو عوام کو کتے سے انٹرویو تو انہیں دسا انہیں کوئی مسئلہ مسائل کہیں لیکن سب جڑا نا بہو شفا ملنی پی ہے پیر دھیان کو بہو سارا رش پیا تو سڑی دے پے وی دے اس ہتے اس سائڈ تے دے دے پے تو کوئی سارا کیمرہ مین دکھیندا پے جڑا نا اے سارا انٹرویو تو مکمل کر کے تقریبا پک کے سوں جڑی دے پے وی سارا عوام دا رش پیا عوام دے کے اعتبار کر کے اگے کافی دی تے عوام نے ہادی چلو ناظرین ہم نے آپ کو دکھایا آپ دوسرے آدمی سے پوچھ رہے ہیں کہ ان سے بھی پوچھ رہے ہیں بھائی ان کا مسئلہ مسائل کیا تھا مسئلہ ہر مرض کیتے پانی ہے پیر صاحب چھوٹے پیر صاحب دم کر کے ہر مرض کیتے ہیں ٹھیک ہے یہ عوام گندی بھی پئی ہے جی جی عوام گندی کر رہی ہے گندی پئی ہے یہ کم سے کم کچھ 400-500 پیٹ اندے پانی دائے اچھا یہ پیچھے پیٹ پیے سے کھا لیں تو وہ ہندی والے 400-500 پیٹ اندے نکل ویندے 400 پیٹ اندے جڑا ایتا جن کے چل ویندے جڑا نا پیر دیاں صاحب نے دم کر کے دینے تیل بھی سرما بھی تے پانی بھی نیشنل ہے دم کر کے دینے جی جی ہر مرض کا دم کرے یہ بیچاروں نے کلو پوچھ کے ساری والا ڈیٹیل والا سیشن اچھا سر جی جی سارے پانی تین سرما دم کریں سرما کریں نظر کیتے تیل ہر ساری کیتے کریں مالک کیتے کریں اچھا ایسے دے پہلے یہ جڑا سرما اے پی ہے تو کڑی کنے پیسے یہ نظر واسطے اگر کہیں دید کمزور ہوے تو نظر کمزور ہوے اوتے وجہ واسطے جن کے دم کرن جڑا نا انشاءاللہ وہ شفا مل ویندی ہے جن کو آرام آ ویندی ہے یہ پانی ہے یہ ہر مرض واسطے جن کے دم کر کے دینن تے انہیں کو شفا مل ویندی ہے سارے دے پیسے یہ تین دے اگر کہیں کچھ نہ گھٹنے دے بعد درد ہوے یا کوئی لت دا مسئلہ ہوے یا کوئی بھی مسئلہ مسائل ہوئے تو اندھے واسطے تیل دم کر کے دینے شفا تھی میں دیئے انشاءاللہ جنہاں تو اگر میں انٹرویو کا سکار کے دیکھے سو عوام کو پوچھ کے دیسے تو کوئی مسئلہ مسائل دیتا نہیں آنا بھی تو دوستو ہم اب گاڑی میں بیٹھ رہے ہیں یہ دیکھیں سامنے ہمارے دوست ہیں یہ بیٹھ رہے ہیں اور ہم گھر کی طرف روانہ ہو رہے ہیں ماشاءاللہ دیکھیں بھائی ہمارے بہت پیارے پیارے دوست ہیں
یہ گاڑی میں بیٹھ رہے ہیں ہم واپسی جا رہے ہیں. یہ ہمارا پیارا دوست کالا خان, اس کا Z4KU چینل ہے, اس کو سبسکرائب ضرور کریں, دیکھیں بہت اچھی اچھی ویڈیوز اس میں ہیں. اوکے.